جیڑھے بھاندے آہدے آقا، سب کجھ سٹ گھدے سے، کاروباری جناب دی غلامی اچ آ ڳئے ہیں۔ حسرت جناب دے منہ جیڑھا جملہ نکلے، ابو ہریرہ کوں یاد تھی ونڄے، پر میکوں یاد کائنی، میݙا حافظہ کمزور ہے۔ حضور پئے فرمیندے ہن محفل۔ حضور فرمیندے، اے کپڑا وچھا ٻہہ چادر، ابو ہریرہ جیلے میں بس کراں، اے چادر دا پلو۔ لہذا ابو ہریرہ فرمائے، میں ایویں کیتا، او میکوں اللہ برکت عطا فرمائی کہ جو نبی دے منہوں جملہ ادا تھیندا ہئی، میکوں یاد تھیندا۔ جتنی صحابہ ہن حضور دے بڑے قریبی قریبی، لیکن کہیں کنے 100 حدیث ہے، کہیں کنے 50 حدیث ہے۔ جناب ابو ہریرہ کوں اللہ نے ہور رونق عطا فرمائی ہے۔ 5600 کجھ حدیث حضرت ابو ہریرہ کوں یاد ہے۔ اے حضور دی دعا دا صدقہ۔ اے اللہ تعالیٰ نے حافظہ عطا فرمایا۔ ابو ہریرہ آہدے، میں ہݨ حضور دے کٹھے آں ہک غزوے تے، تے خرچہ کھٹ ڳیا۔ فرمیندے، ابو ہریرہ، کوئی خرچہ، کوئی سفر دا، کوئی ہے، کوئی کھاوݨ جہیں شے، یا ستو ہوندا، یا پنڈ ہوندی ہے، یا بھنی دال ہوندی ہوسی، جیویں خشک میوے ہوندن۔ عرض حضور، ڳیا تے قریباً سارا سمل کھٹے، تے میں پنڈ آلی گتھلی کوں چھنڈ کے ݙیہدا۔ پنڈ آلی گتھلی کوں چھنڈ کے ݙیہدا۔ آپ گتھلی کوں چھنڈکے نے، حاجی طالب صاحب، 21 گندوڑے نکلے۔ 21 گندوڑے۔ ملک صاحبو، مہربان دوستو، 21 گندوڑے۔ حضرت ابو ہریرہ فرمیندن، حضور کجھ اوندے تے پڑھیا ہے۔ ہاں، کجھ پڑھیا ہی نے۔ ایویں فرمائے نے، اوندے بعد فرمائے نے، 10 10 ڄݨے تھی ٻہو تے کھاؤ۔ سبحان اللہ۔ 10 10 ڄݨے، 10 10 ڄݨے تھی ٻیٹھوسے، کھادوسے، 21 داݨے وچوں کجھ ولا ہی بچ پئے۔ بچ پئے۔ جیڑھے بچے، وت میکوں اپݨا جوہا میں ولا چا تے گتھلی اچ سٹے۔ حضور ݙیکھ کریں فرمائے نے، ابو ہریرہ، جیڑھے گندوڑے اے ݙوکے سٹیندا پئیں، ولا ایں گتھلی کوں چھنڈکی نال کڈھ کڈھ تے کھاویں ودا۔ کڈھ کڈھ تے کھاویں ودا۔ آپ فرمیندن، میں اوندے وچوں گندوڑے او ݙوکے پنڈوں کڈھ کڈھ آپ کھاواں، اپݨے قبیلے کوں کھواواں۔ آپ فرمیندے، ہک ݙیہاڑے میں 3000 ٹوپا ہنائیں گندوڑیں وچوں صدقہ ہی کیتا ہمی۔ 3000 ٹوپا اتھاؤ صدقہ ہی کیتا ہمی۔ ولا ایہو گندوڑے کتنی مدت تئیں کھادن؟ آپ فرمیندن، جناب حضرت عثمان دے دور تئیں، یعنی 25 سال۔ سبحان اللہ۔ یعنی 25 سال حضرت عثمان دا دور جیڑھا ہا، کجھ او مسئلہ فتنے دا تھی ڳیا، قتل و غارت معاملات۔ آپ فرمیندے، اوہی دوران میں کنوں گتھلی کݙاہیں اوݙے اوݙے تھی ڳئی۔ اے برکت میݙے سوہݨے نبی دے ہتھیں تے لبھیں دی۔ مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، دونوں عالم کی چابیاں ہیں ان کے خالی ہاتھ میں۔ سبحان اللہ۔ دونوں عالم کی چابیاں ہیں ان کے خالی ہاتھ میں۔ اللہ میری تھوڑی جہی حاضری قبول فرماوے۔ کہ حافظ احمد آجے میں نعت پڑھدا ہوں۔ اللہ اچھی۔ دوستو، آپ ہمارے چینل کو سبسکرائب کرنا، لائک کا بٹن، گھنٹی کے نشان، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ صلى الله عليك يا رسول الله. وسلام عليك يا حبيب الله. وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس پری جس کے وسیلے سے بنی ہے، وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس پری جس کے وسیلے سے بنی ہے، وہ ہاشمی وہ ہاشمی مکی مدنی العربی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس پری جس کے وسیلے سے بنی ہے، وہ ہاشمی، وہ ہاشمی مکی مدنی العربی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ مخدوم مربی ہے، وہی والی کل ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ مخدوم مربی ہے، وہی والی کل ہے۔ جس پر ہی نظر، جس پر ہی نظر سارے زمانے کی لگی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جن سے ورفعنا لک ذکرک۔ وہ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جس سے ورفعنا لک ذکرک۔ جس ذات کا، جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس پری جس کے وسیلے سے بنی ہے، وہ ہاشمی، وہ ہاشمی مکی مدنی العربی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی۔ سبحان اللہ۔